هود. سوره هود 123 آیته. آیتا 12 17 و 114 لمدینه و یندنجی لمکه دا کتنه. سوره ناوی خوش آیتین پینجیان و شیستان گرتیه که دوان دا بحث جیان حود پیغمبر هاتیه کرن. بسم الله الرحمن الرحیم. بناوی خدای بخشنده مهربان. الف لام را کتاب احکمت آیاته ثم فصلت من لدن حکیم خبیر. الف لام را. او قرآن کتابه که وسایه که آیتین وی بریک و پیکن دوان دا ناکوکی و هفنگرتنی تنه. پاشه جعالی خدای حکیم خبیر و ببال بریار قصه و شیرتان و حاتیه جهب و قطاند. ألا تعبدوا إلا الله إنني لكم منه نذير وبشير. خودی او کتاب بوی آوائی هنارد دا که هون جبلی خودی عبادت چه تشتی نکن. بگمان از جعالی خودی و جبو و مزگین بر و حشیار کرم. وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا إلى أجل مسمى ويؤتي كل ذي فضل فضله وإن تولوا فإني أخاف عليكم عذاب يوم كبير. خودی هنارد دا که هنج خدای خدا خوازا لیبولینا گنهن خو بکن پاشه ببالوی و توبه بکن. ایدی خودی ده حتی دمکی دیار کری جیانا و برندی خوش بکه و ده کرما خو بده چه کسی که خدا قنجی به. اگر هم بری خوش ایمان وگرینن بگمان از لسر وج عذاب روزه کی مزند ترسن که اوی بسر وده بی. إلى الله مرجعكم وهو على كل شيء قدير. گلی مروان وگراوه هر ببال خوده ویا و او لسر هر تشتی کارایه. ألا إنهم يثنون صدورهم ليستخفوا منه ألا حين يستغشون ثيابهم يعلم ما يسرون وما يعلنون إنه عليم بذات الصدور. آگاه دار بن او منافق سینگا خول کفر او دجمنایی ددن هف دا که کفر دلی خو جخوده وشیرن. حشیار بن دم او جلین خول خود پیچن دیسا خوده یا که او ودشیرن و یا که ددن درجی دزانه. بگمان خوده به یا که دل و سینگان ده وشارتیه آگاه داره. بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين. شر و هرکی لسر عرده هیا هر رزقوی لسر خوده خودی جه اولاد جی و جه اولاد بمر جی دزانه. او تو ده کتابه که اشکره ده ده لوح المحفوظ ده نویساندینه. وهو الذي خلق السماوات والأرض في ستة أيام وكان عرشه على الماء ليبلوكم أيكم أحسن عملا ولئن قلت إنكم مبعوثون من بعد الموت ليقولن الذين كفروا إن هذا إلا
خدایه اوه که عرض و آسمانان ده 6 روزان دا چه کرن و بری چه کرن وان عرشوی لسر آوه بو. خدای عرض و آسمانان چه کرن دا که و بجربینه کاج و کاری که رنتره. اگر تو جوان را ببیجی بگمان پشتی مرنه هونه بین ساق کرن و شاندن اوین گاور بونه دی ببیجن. او قرآن جسیربازی که اشکره پیوه نتشتکی دنه. ولئن أخرنا عنهم العذاب إلى أمة معدودة ليقولن ما يحبسه ألا يوم يأتيهم ليس مصروفا عنهم وحاق بهم ما كانوا به يستهزئون. سوند به اگر ام حیا دمکی بجمار عذاب جسر وان بدن پاش تقص دی ببیجن کاو عذابی که جبو مدهات چه تشته که ری لبردگره آگاه دار بن روژا و عذاب بسر وان داته جسر وان نای بگراندن او عذابی که وان پی تناز دکر دور لوان گرتیه. ولئن أذقنا الإنسان منا رحمة ثم نزعناها منه إنه ليئوس كفور. سوند به اگر ام جعالی خواه دلوانی و قنجی که بمرو بدن جیجاندن و پاش جی بستینن بگمان او جرحما مزو به هیوی دبه و قنجین بری جبیر دکه. ولئن أذقناه نعماء بعد ضراء مسته ليقولن ذهب السيئات عني إنه لفرح فخور. سوند به اگر پشتی تنگاسیه که او هنگافتی ام قنجیان پیرا بکن دی تقص ببیجه تنگی و نخواشی جمن چون و شکر خدا ناکه بگمان او مروه که بتر و قرره. إلا الذين صبروا وعملوا الصالحات أولئك لهم مغفرة وأجر كبير. جبلی وانین کل همبری کارساتان خراگرتن و کار قنج کرن ها او جبوان لیبورین و خلاتک مزن هیه. فلعلك تارك بعض ما يوحى إليك وضائق به صدرك أن يقولوا لولا أنزل عليه كنز أو جاء معه ملك إنما أنت نذير والله على كل شيء وكيل. یا محمد دبکه تو هنکی جوحیا کجتره هاتی بهیلی و سنگا تا پی تنگ ببه جبر کد بیجن چما گنجینه اکش محمد را دانه کتیه یانجی چما دگل وی فرشته اک نهاتیه که تصدیقاوی کربیه نخواه بیا جتره هاتی وان حشیار بکه بگمان تو بس حشیار کری و خدا لسر هر تشتی ویکیله. أم يقولون افتراه قل فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين. یانجی او دبیجن محمد بخو او قرآن جی کسی خو لیانیه ببیجه ده هایده هون جی 10 سورین ده فصاحت و بلاغت ده وکیوی بینن اگر براستی هون ده دوزا خدا راست بیجن ده جبلی خوده هون کاربن گازی که دکن بکن داجبو و ببن آری کار. فإن لم يستجيبوا لكم فاعلموا أنما أنزل بعلم الله وأن لا إله إلا هو فهل أنتم مسلمون.
اگر او برسی و ندن نخواه بزانن که بس او قرآن بزانین الله تعالی هاتی هنارتن و جوی پیوه تو خدا تنه. اره ما وجا هون رادستی فرمان خودی نابن. من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون. چه کسی جیانا دنیای او خملاوی بخوازه امی بکی ماسی برانبری کارن وان لدنیای بدن وان و لدنیای تشتک لوان نای کم کرن. أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون. ها اون ینگو جبوان لآخرت جه ایگر پی و تشتک دن نینه و یا کوان لدنیای کر بر هوا چو و کار کوان کر پوچ و بطال بو. أفمن كان على بينة من ربه ويتلوه شاهد منه ومن قبله كتاب موسى إماما ورحمة أولئك يؤمنون به ومن يكفر به من الأحزاب فالنار موعده فلا تك في مرية منه إنه الحق من ربك ولكن أكثر الناس لا يؤمنون. اره ما اوی که جم خدای خو لسر دلیل که اشکرا به او دگل ویجی ج طرف خدای و شهادک جی رهبه و بریا قرآن جی کتابا موسی تورات یا کو ریبر و رحمت بو جی را شاهد به ما مینا یکو بدلیل به. اوینها به قرآن باوریتینن جوان را بهشت هیا. جبند و حزبان چه کسی به پیغمبر و قرآن باوری نینه ویجا جهوی آگر دو جهیه. نخواه بلا جبوته دربار قرآن ده گمانک چینه به. بگمان او راستیه که کج جم خدای تیه لیبل پرین مروان بی باوری ناینن. ومن أظلم ممن افترى على الله كذبا أولئك يعرضون على ربهم ويقول الأشهاد هؤلاء الذين كذبوا على ربهم ألا لعنة الله على الظالمين. اره ماجوی کسی کل سر ناوی الله تعالی دروی لبینه ظالم تر کی هیه؟ ها او ج خدای خورا دی بین را پیش کرن و فرشتین شاهد جی دی ببیجن. ها اون این کل سر ناوی خدای خود درو لیدانیم آگاه دار بن لعنتا خودی لسر ظالمان به. الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة هم كافرون. او ظالمین کریا خودی لبر مروان دگرن و جدل و جان دخازن کو خوار نشان بدن دا کو خلقی جی بدن باش او بخو به آخرت نباورن. أولئك لم يكونوا معجزين في الأرض وما كان لهم من دون الله من أولياء يضاعف لهم العذاب ما كانوا يستطيعون السمع وما كانوا يبصرون. او ظالم نگارن خودی لسر عرض بیچاره بهلن دا گوان ندا جزادان و جبلی خودی جبوان چه دوست و آری کارک تنه و عذاب لسر وان بده باش. عذاب وان دی قات به قات زیده ببه. وان نکاریه دنگی حقیه ببیزن و وان حقیجی نددید. أولئك الذين خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون. ها اون
اوین کل دنیا و آخرت زرال لخو کرن اوین که بنویج خودی را دکرن هف پشک لبروان وندابون لا جرم أنهم في الآخرة هم الأخسرون بشك و شبحة هر اوان لآخرتين هري خسرين إن الذين آمنوا وعملوا الصالحات وأخبتوا إلى ربهم أولئك أصحاب الجنة هم فيها خالدون بگمان اوین که باوری آنین و کارین قنج کرن و به ترس بال خدای خو و زورینه ها او خلقین بهشتینه و اوی هر و هر لی بمینن مثل الفريقين كالأعمى والأصم والبصير والسميع هل يستويان مثلا أفلا تذكرون روشاوان هر دو دستکان آنگو دستکا باورمند و دستکا کافر مینا روشا یه گر و کوره و مینا روشا یه بچاو و بگوه اره ما روشا هر دیان قد دبه وکی هف ما هیجی هونج خورا عبرت ناگرن ولقد أرسلنا نوحا إلى قومه إني لكم نذير مبين سوند به من نوح به پیغمبری جگلی ویراشاند جقوم خورا گوت بگمان اجبوه حشیار کرکی اشکرامه ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم از دوا فرمان دکم که بس هونج خودی را عبادت بکن بگمان از لسر و عذاب روژه که دجوار دترسم اگر که هون نتنج خودی را عبادت بکن فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين ویجا جگل نوح گرگرین که کافر بونه گوتن ام تجی بس مروه که مینا خود بینن او جه هجارین مین بفکر بیوه ام تو کسی دن لپیت نابینن و ام تو چیتره که ویجی لسر خو نابینن حتی جبلی وی ام و دروین دزانن قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني رحمة من عنده فعميت عليكم أنلزمكموها وأنتم لها كارهون نوح گوت گلی ملت من دکاج من را ببیجم اگر از جم خدای خل سر نشانه کی بم و خودی جم خو پیغامبری داوه من و جایو جی جبر و حاطبه بشارتن اری که هون وی نخازن ما ازی به کوتکی به و بدم قبول کرن ويا قوم لا أسألكم عليه مالا إن أجري إلا على الله وما أنا بطارد الذين آمنوا إنهم ملاقو ربهم ولكني أراكم قوما تجهلون گلی ملت من از دسر را گهاندنا فرمان خوده تو مالی جوانا خازم بس خلاطا من جم خوده از باورمندان جواتا خو ناقویرنم بگمان او ده بگیهین خدای خو لبره از و دبینم که هون ملت کی نزانن ويا قوم من ينصرني من الله إن طردتهم أفلا تذكرون گلی ملت من اگر از وان بقویرنم کیه که منج عذاب خدای بپارزه
ما هون ویه که نافکرن و جه درس ناگرن. ولا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك ولا أقول للذين تزدري أعينكم لن يؤتيهم الله خيرا الله أعلم بما في أنفسهم إني إذا لمن الظالمين. اجبو و نابیجم گنجینین خدای لبال منن داکو هن جبو دولمندیا من بدن پی من. از نپندیجی نزانم از نابیجم از فرشته جی و جبو وانین که ده چاوین و ده بینرخن از نابیجم که خدای ده قنجی دگل وان نکه. خدای به یاد دلی وان ده بهتر دزانه. اگر من افکر بگمان هنگی از ستم کارانم. قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين. گلی وی گوتن ای نوح تب مرا تیکوشین کر همجی ده تیکوشینا دگل مده تزیده دریش کر. اگر براستی تو راست بیجی ویجا دکا وی عذاب تو ما پید ترسینی جبو ما بینه. قال انما يأتيكم به الله إن شاء وما أنتم بمعجزين. نه گوت اگر خدای خواست دی بسر وده بینه او هونه خدای نچارجی نهیلن. ولا ينفعكم نصحي إن أردت أن أنصح لكم إن كان الله يريد أن يغويكم هو ربكم وإليه ترجعون. اگر از بخوازم لو شیرت بکم جی شیرت من وی تو فیده ندوه. اگر که خدای تعالی جریکتنا و بیابه او پروردگار ویا و پاشه هونه لبنه دگراندن. ام یقولون افتراه قل إن افتريته فعلي إجرامي وأنا بريء مما تجرمون. یانجی او دبیجن محمد قرآن جم خلی آنیه یا محمد شوان را ببیجه اگر من قرآن لی آنی با گناه ویج من ریا و از گناه هندکن بیریمه. وأوحي إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن فلا تبتئس بما كانوا يفعلون. وحی جنوح پیغمبر رهات هنارتن بگمان جوانین کو باوری آنی پیوه ایدی جور او پیدا تو کسبت باوری ناینه وجا زبر نقنجین کو اودکن خمگین نبه. واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. ای نوح دبن چاودریا مده و به فرمان ما کشتی ساز بکه و در حق وانین که ظلم کرنه مهدروانی جمن نکه بگمان اوی هر بخانقن. وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون. نوح پیغمبر کشتی چه دکر چه دما گرگرین قومی وی دبر را دبورین تنازین خو پیدکرن. نوح جوان را گوت اگر هون ایرو تنازین خو بمدکن ویجا دما توفان لو رابو امیجی تنازین خو بوا بکن چاواکو هون ایرو بمد تنازان دکن. سوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم.
ده نزیک ته هونه بزانن که عذاب رسواکر دیج که را بی و عذاب دائمی دی بسر که ده بخورجه. حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول وما آمن معه إلا قليل. حتی فرمانا ما به هلاک آوان هات و آف جتنور فریا مج نوح را گوت جهر تقلید حیوانان جوته کی یکی نر و یکی می و جبلی یکو در باری ویده فرمانا ما به عذاب حق بوه مالباتا خو و وانیم که بتا باوری آنین جی لکشتی سوار بکه جخو جهجماره که هندک پیوه تو کسی باوری پی نه آنی بو. وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم. نوح گوت لکشتی سوار ببن گرا ویجی و راوستنا ویجی به ناو خدایه بگمان خدای من گناه جیبره دلووینه. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين. کشتی د ناوا پیلین بینا چیان دا او دگراندن. نوح گازی وی کره خو کر که او جی کشتی دور بو. ای کره من تجي بمرة سوار به و دقال كافران نبه. قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحمه وحال بينهما الموج فكان من المغرقين. كوريوي قوت ازی هل گرم سری چیایی که او در منج توفان بپارزه. نوح جرا گوت ایرو جبلی مرووی که خوده لی حاطب رحمه لهمبری فرمانا خوده تو پارزگارک تنه پیل کتا نابروان و جا اوجی بوجین بنابوی. وقیل یا ارض بلعی ماءك ویا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين. پشتی که کافر بن آب بون جعرد و عصمان رها گوتن ای عرد آوا خدا قرتینه ای عصمان تجی باران آخو وکه آف گیم بو و چکیا فرمان به جهاد کشتی جی لسر چای جودی راوستیا او هات گوتن بلا حلاق و دربونا جدلوانیا خوده ججباتا ظالم ربه. ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. نوح لبر خدای خو گریا او وحا گوت خدای من گری من جه خلق منه او انت پیمانا رزگاریا واندابو من و پیمانا تجی تقز حقه تو داد پرورتر دادورانی. قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين. خدا تعالی جرا گفت یا نوح نخیر او نج خلقته کاری وی کاری کی نقنجه نخواه تشتی تو پی نزانی جمن نخوازه بگمان از لتا شیرت دکم دا کت نبیج نزانان. قال رب إني
أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. نوح گوت خدای من از بته خو جهیر ساته ده پاریزم گوتش تی زانینا من پیتون نبه از ایجتا نپرسم اگر تو لمن نبوری و لمن رحمه نکی از ببم جین خسری. قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى ممن معك وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم. جرهات گوتن ای نوح جکشتی داکه و سلاو و برکتامه لتو وان امت اندگل تبه هن امت هنکو امی لدنیای بخواشیان وان بچیجینن باشیجی جمعه تی عذابه کی دجوار بگی جوان. تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر إن العاقبة للمتقين. رسول من ها او قصه نوح پیغمبر جسالوق داین نهنینه که ام جترا پیام دکن بریا وی قرآنه نه تبی زانبو نه جی گلیته نخواه دوجی مینا نوح پیغمبر صبره بکشه بگمان انجام آخره بش متقیان رایه. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون. مجیگلی عدرجی برای وان حود به پیغمبری شاند گوت ای گلی من عبادت الله تعالی بکن جوی پیوه جبوه تو خدا تنیه هون به مشرکیا خو هر درو کارن. يا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على الذي فطرني أفلا تعقلون. ای گلی من از لسر را گهاندنا فرمان خوده جواب تو حقک ناخازم بس حق من لسر خوده اوی که از دایم او آفراندمه ما هیچ هون عاقلی کو بکار ناینن کو از جبوه شیرتکاره کی پی باورم. ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. ای گلی من ز خدای خو لیبورینا گناهین خو بخازن باشه ببال و توبه بکن اوی ج آسیمانان لسر و باران ببارینه و اوی هیزه لسر هیزا و زیده بکه هون به گناهکاری بری خوشی نزورینن. قالوا يا هود ما جئتنا ببينة وما نحن بتاركي آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين. زیرا گوتن ای هود تموزه که اشکرا جمرا نانیه که تا راست بدیره ام جی ناون که جبو گوتنا تا دو جپوتین خو بردن و ام ناون که بتا باوری جی بینن. إن نقول إلا اعتراك بعض آلهتنا بسوء قال إني أشهد الله واشهدوا أني بريء مما تشركون. بس ام دبیجن که جپوتین مهنان بتا و دانه و تا دین کرنه. هود جوان را گوت
از خود تعالی دکم شهد و هونجی شهد بن که براستی از جوان پوتین که هونج بلی خوده ج خوده را دکن هف پشک دور و بیریمه من دونه فكيدوني جميعا ثم لا تنظرون ویجا جبلی خوده هون و پوتین خو تول همبری من فن و فوتین خو بکن باشه قد مهلت جی ندن من إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم من خو سپارتوی خدای کو هم خدای من هم جی خدای وی تر و هرک تنه که عمر وی ده دست خدا ده نبه و نده بن دستلاتیا وی ده به بگمان خدای من لسر ریک راسته فإن تولوا فقد أبلغتكم ما أرسلت به إليكم ويستخلف ربي قوما غيركم ولا تضرونه شيئا إن ربي على كل شيء حفيظ اگر هم بری خوش باوری وگرینن بگمان او از پیهاتم مگهان دوه و خدای من دی قوم کی دن دی خشیناوه و هن خط نکارن زرار کی جی بدن وی بگمان خدای من لسر هر تشتی چاودیره ولما جاء أمرنا نجينا هودا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غلیظ چه دما فرمانمه به تو نکرنا کافران هات ما به رحمت که جم خو حود او اوین کل گلوی کوان پی باوری آنی بو رزگار کرن و ما او عذاب که دجوار و گران خلاص کرن وتلك عاد جحدوا بآيات ربهم وعصوا رسله واتبعوا أمر كل جبار عنيد ها او گور و شنوارین گل عادن آیت خدای خو ماندل کرن لبر پیغمبرین وی رابون و دان پی فرمان هر زورداری که رکدار وأتبعوا في هذه الدنيا لعنة ويوم القيامة ألا إن عادا كفروا ربهم ألا بعدا لعاد قوم هود هم لوی دنیای هم جی روزا قیامت لعنت لوان هاته کرن آگاه دار بن گل عاد خدای خو ماندل کر آگاه دار بن دوربون و هلاق جبو عاد به اوی که ج قوم حوده وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره هو أنشأكم من الأرض واستعمركم فيها فاستغفروه ثم توبوا إليه إن ربي قريب مجيب ما جگل سمود رجی برای وان صالح به پیغمبری شاند و جوان را وحا گوت ای گلی من عبادت الله تعالی بکن جوی پیوه جبوه تو خدا تنه الله تعالی هنج آخی آفراندن و هن لوی کرن آواکر و نشتجه نخواج الله تعالی لیبورینا گناهین خو بخازن باشه ببال و توبه بکن بگمان خدای من نیزیکه بر سفداره قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب جرا گوتن ای صالح
بریا وی گوتنا ته دناو مدا هیویا مد تو بوی ما ویگا تو ناهیلی که انوان پوتین که باو و کالین ما او دحباندن بحبینن بگمان ام جوی توحیدا که تو ما گازی دکی باله جدل و جان بگمانن. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني منه رحمة فمن ينصرني من الله إن عصيته فما تزيدونني غير تخسير. صالح گوت ای گلی من ما هنده جویرا چد بیجن اگر از خدای خل سر موجزه که اشکرا بم وی جم خو رحمتک پیغمبری دابه من دوی روشه ده اگر از لبر خدا رابم کیوی من عذاب وی بپارزه اون به وی شیرتا خو جزرار پیوه تو فیده نادن من. ويا قوم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب قريب. ای گلی من ها وایه دویا خود تعالی جبوه موجزه که وی سربست بهلن بلا لعرضا خود بخواه وخواه و به تو آوایی وی نیشینن ویجا اگر هون وی بیشینن عذابکی نزیک دیوه بگره. فعقروها فقال تمتعوا في داركم 3 أيام ذلك وعد غير مكذوب. ویجا وانگوه خون ندان صالح پیغمبر و دوه شرجی کرن. صالح گوت 3 روزان ده مالین خدا به دلخواشی بجین پشت رهون هلاک ببن اف جوان پیمانه که راست و بدروه. فلما جاء أمرنا نجينا صالحا والذين آمنوا معه برحمة منا ومن خزي يومئذ إن ربك هو القوي العزيز. چه دما فرمانا مهات ما به دلوانی که جم خو صالح و ین دگلوی وان اینکو باوری آنی بو جه عذاب و رسوایا و روزی رزگار کرن بگمان خدای تا هر اوه یه هزدار یه دستلت دار. وأخذ الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين. اوین کو ظلم کرن دنگه کی دجوار او هنگافتن ویجا ده مالین خدا لسر چوکین خو مری و راوستیمان. كأن لم يغنوا فيها ألا إن ثمود كفروا ربهم ألا بعدا لثمود. وسالوان هات هر وکی اوقات لوی آکنجی نبوبون جخانین وان چتش لشونه نمابو آگاهتار بن گل سمود خدای خو ماندل کرن آگاهتار بن هلاک و دورکتنا جدلوانیا خوده جبو گل سمود به. ولقد جاءت رسلنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ. سوند به قاصدن مج ابراهیم را مزگینی آنین و جیرا و ساگوتن سلاو لتبه ابراهیم جگوت سلاو لوا بجی ویجا ددمه کی کنده جوان را گولکه کی براشتی آنی. فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم وأوجس منهم خيفة قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم لوط. چه دما ابراهیم دید که دستین وان دریج خارنه نابه او یک لیخوش نهات و جوان ساو گرد ویجا جیرا گوتن نترسه
بگمان ام فریشتنه خارن ناخن و ام جبو قوم لوط هاتنشاندن دا کو ام وان هلاک بکن. وامرأته قائمة فضحكت فبشرناها بإسحاق ومن وراء إسحاق يعقوب. دوی ناوی دا جنا ابراهیم سارا خانم خدمت وان دکر و لپیان بو. ویجا دما خبر هلاقا گل لوط پیغمبر بهیست جکیفان کنیا. ایدیمه مزگین بی چیبونا اسحاق و دپی اسحاق راجی به چیبونا یعقوب دای. قالت یا ویلتا ألد وأنا عجوز وهذا بعلي شيخا إن هذا لشيء عجيب. سارا خانم گوت وای لوی هتی کتیه از بوی پیره جنتیا خواه چاوا ببم خدان زاروک و ها او مالخواه منجی پیره میره که بگمان او تشتکی عجیبه. قالوا أتعجبين من أمر الله رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. فرشتیان گوتن ما تج فرمان خود تعالی شاشواز دبی گلی خلق مالا ابراهیم رحمت و برکات خود لسر ویه بگمان خود هجای پسنداینه قنجی پره. فلما ذهب عن إبراهيم الروع وجاءته البشرى يجادلنا في قوم لوط. ویجا دما ترس ابراهیم چو و مزگنی بداینا اسحاق و یعقوب جرهات دربار حلاقا گل لوط ده به قاصد مره دست به تیکوشینی کر. دل نرمی او گرد و خواست که عذاب جسر قوم لوط به لانین. إن إبراهيم لحليم أواه منيب. بگمان ابراهیم جدل مروه که بین فره و دلتنک جترسا خودیجی دل بیش و توبه دار بو. يا إبراهيم أعرض عن هذا إنه قد جاء أمر ربك وإنهم آتيهم عذاب غير مردود. فرشتیان گوت ای ابراهیم دفج و نقاش برده بگمان فرمان رب تا به عذاب داین هات و عذابه که بیوگر تقصده به سروان ده بی. ولما جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقال هذا يوم عصيب. دما قاصد مهاتن جملوت جبروان خمگین بو و بیناوی تنگ بو و گوت او روژه کی دجواره. وجاءه قومه يهرعون إليه ومن قبل كانوا يعملون السيئات قال يا قوم هؤلاء بناتي هن أطهر لكم فاتقوا الله ولا تخزون في ضيفي أليس منكم رجل رشيد. دما فرشته ده دروب خورتن جوان ده دیتن بلز هاتن جملوت هی بریجی وانکارن کرید دکرن علاقه به ظلامان دکرن. لوت جوان را گوت ای گلی من ها وانکه چی من بوان را بزوجن او جبوه جمیران باقشترن جخوده بترسن و لپیشبری میوانن من فدیکار نکن. ما دنا ود ظلامه که عقل من تنه کنه لهم في خرابيه بكن. قالوا لقد علمت ما لنا في بناتك من حق وإنك لتعلم ما نريد. جرا گوتن ای لوط تو دزانی که ده حوجداریا ما بکچین تا تنه و تو دزانی که ام چجی دخوازن.
قال لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد. لوط جوان را گوت خوازی من هزک هبیا کل همبری و خو بپارستا یانج من خو باوی تا بر کله که آسه و خورد. قالوا يا لوط إنا رسل ربك لن يصلوا إليك فأسر بأهلك بقطع من الليل ولا يلتفت منكم أحد إلا امرأتك إنه مصيبها ما أصابهم إن موعدهم الصبح أليس الصبح بقريب. دما فرشتیان افراش را چتین دیتن جیرا وها گوتن یا لوط ام قاصدین خدای تنه اوقات نشین دستی خولتا بدن ده دمکی شویده دگل خلقی خود در کبری بلا تو کس جوه به پاش خواه جی نمیزینه جبلی پیرکاته بگمان او عذابه که ده به سری وان تقص ده به سری ویجی بگمان جوان حلاقا وان سپیده اره ما سپیده ننیزیکه. فلما جاء أمرنا جعلنا عاليها سافلها وأمطرنا عليها حجارة من سجيل منضود. ویجا چه دما فرمانا ما بجازدان وان هات مگوند وان سروبنی هفگر و مکورین جحریا پهتی به سر وان دا باراندن. مسومة عند ربك وما هي من الظالمين ببعيد. او کور ججم خدای تا و نشان کری بون و او کور جستمکاران ندورن ده هر به سر وان دا ببارن. وإلى مدين أخاهم شعيبا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره ولا تنقصوا المكيال والميزان إني أراكم بخير وإني أخاف عليكم عذاب يوم محيط. مجگل مدین رجی برای وان شعیب به پیغمبری شاند. شعیب جوان را گفت ای گلی من عبادت الله تعالی بکن جبلی و جبو و تو خدا تنه کشان و پیوان کم نکن بگمان از ود خوشیه داد بینم و بگمان از جبو و عذاب روزک دورگرد ترسم. ويا قوم أوفوا المكيال والميزان بالقسط ولا تبخسوا الناس أشياءهم ولا تعثوا في الأرض مفسدين. گلی ملت من کشان و پیوان به عدالتی تمام بکن جمافن مروان تشتکی کم ندنوان و لسر عرده گلاجی و تفدان نکن. بقية الله خير لكم إن كنتم مؤمنين وما أنا عليكم بحفيظ. اگر هم براستی باورمندن آکو حلال خود جوار دمینه جبو و چیتره جیاکو بکیم کرنا کشان و پیوانه و به دست خستی از لسر و نچاو دیرم بله از جبو و شیرت کارم. قالوا يا شعيب أصلاتك تأمرك أن نترك ما يعبد آباؤنا أو أن نفعل في أموالنا ما نشاء إنك لأنت الحليم الرشيد. تنازن خو پیکرن و جیرا گوتن ای شعیب ما نمیجا تا لتا فرمان دکه و ام دفج پرستن وان پوتان بردن او اینکه باب و کالین ما او دپرستن آنجی ام بکیفا خودان استاندن دمال خدا نکن بگمان تو مروه که بین فره و عقل مندی.
قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا وما أريد أن أخالفكم إلى ما أنهاكم عنه إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. شعیب جوان را گوت گلی ملتی من اگر از خدای خو لسر معجزه که اشکرا بم او جه عالی خو رزقه که فرح و حلال دابه من ما هونه جویرا چه ببیشن از نخوازم لدجی و حرم و یاکو از وی بکم لواجی قدغه بکم از تنی بقاسی جمن بی دخوازم کار دنیا و آخرت جبو و راست بکم سرکفتنا من بس به آریکاریا خود تعالیه بس من خود سپارتیه وی و تن از لی وگرم ويا قوم لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح وما قوم لوط منكم ببعيد. قالي ملتي من زنهار بلا دجمنيا ويا لهمبري من كارستك وكا ياكو هاتي السري قالي نوح وقالي حوت قالي صالح نين سري وجي قالي لوط جي جوابا ندوره او ددمك نيز ده هلاك بون وجناوي چون قيهن جي كارستكو هاتي السري وان عبرت ناگرن واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود. قالي ملتي من جه خدای خو لیبورینا گناهن خو بخازن پشتره جه شاشین خو پوشمان ببن و لخود تعالی بگرن بگمان خدای من جه بندین خورا دلووینه حج کره. قالوا يا شعيب ما نفقه كثيرا مما تقول وإنا لنراك فينا ضعيفا ولولا رهتك لرجمناك وما أنت علينا بعزيز. جرا گوتن ای شعیب ام جه گوتن این کت دبیجی پر فهم ناکن و براستی امتا دناو خدا لاواز و بهیز دبینن اگر نج خاطر عشیرات بیا تقزمه دیتو بکوران بکشتیا تو لجمه نبریز و برومتی که ام نکاربنتا برجمینن. قال يا قوم أرهطي أعز عليكم من الله واتخذتموه وراءكم ظهريا إن ربي بما تعملون محيط. شعيب قوت قالي ملتي من مال گوری و عشیرا من خود تعالی برومت تره که جبو خاطره و هون مناکو جن روش اوه که هون فرمان خود داویجن پشت گوه خواه و هون وان برومت دگرن بگمان خدای من بیاکو هون دکن دزانه تشتک جبر وندا نابه. ويا قوم اعملوا على مكانتكم إني عامل سوف تعلمون من يأتيه عذاب يخزيه ومن هو كاذب وارتقبوا إني معكم رقيب. قالي ملتي من چجواتی بکن براستی ازیجی وظیفه خو بکم دنیز ده هونه بزانن کا عذاب جبو که تیکو وی رسوا بکه و کا کیه یه دروین ده هایده چاونیری لانجام کار خو بکن اجی دگل و چاونیری دکم. ولما جاء أمرنا نجينا شعيبا والذين آمنوا معه برحمة منا
وأخذت الذين ظلموا الصيحة فأصبحوا في ديارهم جاثمين. دما فرمانا ما به هلاك وان هات مدلووانیه که جم خو شعیب و اوین که وان دگل وی باوری آنی بو ج عذاب خلاص کرن. اوین که ظالم بون قیره که دجوار او گرتن. وی جا دخانین خوده لسر چوکا خو مری و ببزاو من. كأن لم يغنوا فيها ألا بعدا لمدين كما بعدت ثمود. هر وکی که او لوی دری آکنجی نمابن و خانی لوی دری آوا نبوبن آگاه دار بن که چاوا گلی سمود جدلوانیا خود دور بیه هر وسا گلی مدینه جی دور بو. ولقد أرسلنا موسى بآياتنا وسلطان مبين. سوند به ما موسى جي بموجزين خو وبنشان أشكرا شاند إلى فرعون وملئه فاتبعوا أمر فرعون وما أمر فرعون برشيد. ما او فرعون و گرگرین وی رشاند لبلی وان بگوتنا فرمانا فرعون گر حال اوه که فرمانا فرعون نراست بو. يقدم قومه يوم القيامة فأوردهم النار وبئس الورد المورود. او فرعون دی روژا قیامت بده پیشیا گلی خواه وان ببه دوجهی جيه كو او هرني چه جيه کی پیسه. وأتبعوا في هذه لعنة ويوم القيامة بئس الرفد المرفود. او هم لبی دنیای هم جی روژا قیامتی جدلوانیا خودی هاتنه درقستن. او خلاتا که جوان رهاتی داین چه پیس خلاته. ذلك من أنباء القرى نقصه عليك منها قائم وحصيد. رسول من ها اوین ها جسالغ و خبرین باجارانن که امجبوت دبیجن هنجوان هنه که حتی ایروجی شنوارن وان لسر پیان مانه و هنک جی هنه که هر وکی زاد چناندی بسر و بشونن. وما ظلمناهم ولكن ظلموا أنفسهم فما أغنت عنهم آلهتهم التي يدعون من دون الله من شيء لما جاء أمر ربك وما زادوهم غير تتبيب. مالوان ظلم نکر بلی وان بخو به کفر خو لخو ظلم کر. چه دما فرمان خدای تا به عذاب هات اوین که جبلی خدای تعالی او دحباندن تشتک چه سر وان ندانه پاش و عبادت وان جی جزرار پیوه تشتک لسر وان زیده نکر. وكذلك أخذ ربك إذا أخذ القرى وهي ظالمة إن أخذه أليم شديد. ها وسا عذاب خدایتا خلق بجاران دگره دما او ظالم بن بگمان عذاب خوده دجوار و چتینه. إن في ذلك لآية لمن خاف عذاب الآخرة ذلك يوم مجموع له الناس وذلك يوم مشهود. بگمان دوان قصیان ده جبو وانین کج عذاب آخرت دترسن درس و عبرت هنه. او روژه که وسایه که دیده حمو مخلوق جبوه دین جواندن و حمو مخلوق وید بینن. وما نؤخره إلا لأجل معدود
ما اوروش تنی جبو تمام بونا دمک بجمار دای باش. يوم يأتي لا تكلم نفس إلا بإذنه فمنهم شقي وسعيد. دم اوروش به دستور خوده تو کس نکاره بپیوه و مهدریه بکه. او خلقین کل محشرینه هنجوان بدبختن هنجوان جی بختیارن. فأما الذين شقوا ففي النار لهم فيها زفير وشهيق. هرچی اوین که بدبختن او دناو ایگردنه تیدا جبوان نفستاین و نفستاندنه که بکل و بکوان هیه. خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد. اوه هر و هر ده ایگر دبن حتی عرض و آسمان هبن جبلی یا خدایت بخازه بگمان خدایت یا که بخازه ویدکه. وأما الذين سعدوا ففي الجنة خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك عطاء غير مجدود. هرچه اوین که بختورن ویجا او سراقتی ده بهشتی دنه حتی که عرض و آسمان این اخرت هبن جبلی یا خدایت بخوازه اف داینه که وسایه که بخلاصی و بقطبونه. فلا تك في مرية مما يعبد هؤلاء ما يعبدون إلا كما يعبد آباؤهم من قبل وإنا لموفوهم نصيبهم غير منقوص. رسول من نخواه دربار پرستن وانده نکوه گمانه او که او هر ده پارزن او که باب و باپرین وان بری نها ده پرستن بگمان امی حق وان عذاب بکماسی بدن وان. ولقد آتينا موسى الكتاب فاختلف فيه ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم وإنهم لفي شك منه مريب. سوند به ما تورات تا موسا وجا تیدا بهو کتن هنکان باوری پیانی و هنکان جی او ماندل کرن اگر باشه خستن عذابدان آوان بو روژا قیامتی جی خدایت نبیا تا قصد دید ناوان دا حکم بهاتا کرن بگمان او خدان کتیب و مشریک دبارا قرآن دا گمان دارن. وَإِنَّ كُلًّا لَّمَّا لَيُوَفِّيَنَّهُمْ رَبُّكَ أَعْمَالَهُمْ إِنَّهُ بِمَا يَعْمَلُونَ خَبِيرٌ. بگمان خدایت ده همبر کارن هر یکی جوان آنگو باورمند و کافران بکی ماسی بدوان. بگمان خدایت جیاک و او دکن آگاه داره. فاستقم كما أمرت ومن تاب معك ولا تطغوا إنه بما تعملون بصير. نخوه تو دگلت اوین کوان توبه کرجی وکی کلوا فرمان هاتیه کرن خو راست و درست بکن و جه اندازه نبورن. بگمان خوده بینیره بیا که هندکن. ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون. گری باورمندان به تو رنگی میلا ستمکاران نکن ویجا اگر هم بکن آگرده و بهنگه و جبلی خود تعالی تو دوست پشتاوانین و تننه
باشه آریکاریا وجی ده نهی کرن. وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين. ده هر دو رخین روزه ده آنگو سپیده و ایواره ده ساعت نزی شوه ده آنگو مغرب و عشای نمیج بکه بیگمان قنجی گناهان دبن. اول بیربیران شیرت کرنده. واصبر فإن الله لا يضيع أجر المحسنين. صبر بکشینه بیگمان خود تعالی خلاط قنجیکارن راست و درست ونداناکه. فلولا كان من القرون من قبلكم أولو بقية ينهون عن الفساد في الأرض إلا قليلا ممن أنجينا منهم واتبع الذين ظلموا ما أترفوا فيه وكانوا مجرمين. بلاد دورین بریا وده زانین خدام بیر و باور هبونا دا کل سر عرده خرابی بدانا پاش و دا کو محمو ببر عذاب نخسته بونا. لبل جهندک اوین کما او جه کفری رحا کرن پیوه کسی او نکر. اوین ستمکار جی لدو خاشیا خودشون و تقز او گناه کار بون. وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون. خدایت نه اوه که باجاران به نحقی جخوالی راکه و که حلق وان قنجکار بن. ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين. اگر خدایت بخواستا دیم رو تول سر یک دینی بکرانا یک امت لبل خدای نخواست اوی هر ده اختلاف دابن جبلی اوی که خدایت لی حاطب رحمه او جدایه جخو خدایت دا که ده اختلاف دابن او آفراندنه فرمانا خدایت حاط جه بیگمان از دوجه جمرو و جنان داگرم. وكلا نقص عليك من أنباء الرسل ما نثبت به فؤادك وجاءك في هذه الحق وموعظة وذكرى للمؤمنين. رسول من امج حوادثین پیغمبران هر قصه پیویست جترا دبیجن دا کو ام پی دلی تا راحت بکن دوان قصیان دا جی جبوت حقی و جباورمن دارا جی شیرت و بیرانین هنه. وقل للذین لا يؤمنون اعملوا على مكانتكم إنا عاملون وانتظروا إنا منتظرون. جوانن که باوری ناینن را دبیجه چه دست و بی بکن چه پیویست به امی جوی بکن چاونریه لانجام کار خو بکن بیگمان امجی دی چاونریه بکن. ولله غیب السماوات والأرض وإليه يرجع الأمر كله فاعبده وتوكل عليه وما ربك بغافل عما تعملون. زانینا نپندی عرض و آسمانان بس لجم خودیه هر کار او بار دی لی وگرن نخواه عبادت وی بکه و خو بس پیروی بیگمان خدایتا جکار او کریارن که هون دکن نه بی آگاهه